اليوم يا جماعة الخير عندنا مقطع جديد وحلقة جديدة من لعبة راست، حلقة ممتعة جدا مليئة بالاكشن والاثارة. شوف هذا الشخص جالس يبندج نفسه. شباب انا الان داخل ال server مزدحم بشكل مو طبيعي، هذا ال server فيه 290 شخص يا جماعة، على الدليل انه شوف الان بيوت كثيرة. فايش الفكرة اليوم؟ شوف الان بس اوريكم 290 شخص من 300، ضلتني ساعة انتظر الطابور عشان يخلص وادخل، لان ضروري جدا يكون في ناس كثيرين. اليوم راح نسوي اقوى بيت فخ يشهده التاريخ، وربي ما حد راح يحس انه فخ ابدا يا جماعة. راح تشوفون كامل التفاصيل اليوم، جدا متحمس كنت اصور لكم هذا المقطع، انا مو مصدق اني بديت فيه، صار لي ساعتين يا جماعة اموت من هنا ومن هناك. هذا البيت راح ينبنى بسرعة جدا رهيبة لان ما يحتاج موارد اصلا. ابيكم يا جماعة الخير كلكم تنزلون وتضغطون على زر ال like يا جماعة عشان نوصل هذا المقطع لايكات كثيرة، واحاول اصور لكم مقاطع اكثر. ايش يسوي ذا؟ هذا كمان مسوي بيت فخ ولا لا؟ هذا ايش يسوي؟ هذا محشور هنا في هذا المكان يعني؟ يصلحوا هذا. I have a gift for you. Let me put it. تعال نعطيه هديه يا شباب. ايه what؟ لا مستحيل، لا مستحيل. اوه what the fuck، اعطاني كل هذه الاغراض free. What the heck، oh shit man، what the fuck. ولك هذا اعطاني كل الاغراض هذول free، شلون كذا؟ البس البس البس. What؟ شلون كذا؟ بل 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 بل، والله توترت، والله توترت، والله توترت. بداية اسطورية ذي والله يا جماعة. بداية والله توترت. ايش ده؟ ايه هذا هو نفسه. Thank you man، thank you، love you man، thank you. وهذا هو نفسه والله، جاري الاسطوري، مو جاري، ايش جاري حبيبي، والله شكرا. بعدين اكتشفت يا جماعة انه صاحب البيت محشور في ذاك البيت كان ويبيني ارجع له اغراضه، بس انا ما استوعبت الفكرة، احسب يعطيني اياها هديه، بس يلا ما علينا. Easy semi من اول ثانيتين باللعبة يا عمي، من قدك يا عم كيالو. في الحب خبرتكم انه انا ما تمسكوني سلاح. What؟ What did you say؟ What did you say؟ ثاني مرة تتعلم هذا الكلام الصح. سلام عليكم، عليكم السلام والرحمة 100 fuel. Wow شباب 100. مين ده؟ في واحد يكسر هنا. وين راح يسوي فيه شباب هذا؟ Hello man. Hello. ليش راح اسوي فيك انت الان؟ Oh shit, man got chainsaw. Oh, that's really cool, man. That's really cool. No, man, don't kill me, please. I'll give you my loot. No! Oh shit، حسيت نفسي شرير. ايش دي يا رجل؟ والله حسيت نفسي شرير شباب. Oh my god، oh my god. طيب اصبر. اشتغل. ابلع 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 البيض ابلع. جاي تذبحني بال stone معك هذا؟ شوف كم خلق من هذا. Okay بسرعة دمر هذول. اني متوتر شباب، والله اني متوتر. البيت راح ياخذ مني شويتين وقت. هذا هو البيت، هذا هو البيت شباب، كذا راح يطلع البيت. واحدة ثانية. What the heck يا الحظ، ايش ده الحظ؟ خلاص خلي البيت خشبي، انا راضي يكون البيت خشبي، بس انه المشروع ما يفشل معنا الان شباب، والله اني راضي. خليك خشبي يا ولد، خليك خشبي عادي عادي، ترى هذه البيوت اصلا، هذه البيوت هي اللي تحاول تشك انه هي هذا كانت. الحمد لله الحمد لله، okay الحمد لله، easy شباب. يا ساتر يا ساتر، هذا الباب راح يكون في هذا المكان شباب. والفخ الان راح اشرح لكم عليه. فكرة الفخ جدا جدا رهيبة، انا اول ما شفت الفكرة عجبتني بشكل مو طبيعي، وشكرا لهذا الشخص اللي سوى لي mention على التيك توك. انت تعرف نفسك عزيزي، اول ما شفت هذا الفخ قلت لابد اني اسويه يا جماعة، والله اني قلت لابد اني اسويه. Okay هذا الباب لازم يفتح لبرا ولا لجوا؟ اذا انا كنت هنا عشان اطب عليه لازم يفتح باتجاهي، لا okay يفتح باتجاه احسن عشان ما يكون متخبي وراه. في صعوبة شويتين بالقفز هنا، بس ما علينا، بحاول احط لي شغله اقفز عليها بسرعة. الباب هذا لازم يكون كذا، تفتح الباب كذا يا جماعة الخير، هذا الباب بيكون مغلق. هذاك راح يجيك من برا، انت راح تسوي اصوات في هذا المكان، يعني راح نغطي الارضية طبعا عشان ما تشوف. راح يجي بس كذا بكل اختصار، انت بس سكرت على الباب، هو راح يجي الان هنا. ايش راح يسوي؟ انت راح يكون معك bow، راح يكون معك crossbow، شو ما يكون معك، تحمي نفسك هنا، اول ما يطلع طق تطلع وتضربه. هو بالمقابل شوف الفتحة كبيرة طلعت شويتين، المفروض تكون اصغر بكثير من هذا المكان يعني، ولكن حسب طبيعة الارض، فانا ما يمديني ارجع اروح ابنيها بمكان ثاني، لان يا جماعة راح اعاني بشكل مو طبيعي. لذلك مشوا لي الان وخلوها كذا، تمام؟ ما عليه، هو ما راح يلاحظ اصلا، لان هو اذا جاء كذا يا جماعة راح يشوف هذا الباب مفتوح، راح اخلي هذا الباب مفتوح انا كذا، تمام؟ راح يجي راح يشوف ذاك الباب مفتوح وطب، راح يجي على طول. هذا تو مرسم من هذا الصندوق امام بيتي. Wow ايش ده، والله عندي loot خطير امام بيتي شباب، loot باقي بس شويتين ويرسم جوا بيتي يا حبيبي. والله صار عندي موارد، والله صار عندنا موارد يا عيال. شوف الموارد اللي عندي، بال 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 بال. في اشتباكات امام بيتي ولد. هو والله في هذاك bot، هذاك bot يبا، bot جالس يضرب. طيح فيه طيح فيه طيح فيه ال bot وربي شباب. Oh shit. مع السلامة. Let's go let's go let's go يا حبيبي let's go. والله اني صرخت كل ال loot اللي معاه كمان. الله شباب يا اني خبيث، والله اني خبيث يا جماعة. شباب الان الدنيا صارت ليل وجالس اسمع مليون صوت بالخارج يا جماعة الخير. تدرون ايش الاحلى بالموضوع؟ اني الان قلت لباري ايش رايك تيجي الان معاي عشان نشهد هذا الحدث، لان انا متاكد هذه المرة مليون شخص راح يطيح بهذا الفخ يا جماعة. حبيت اني ابنيه بالكامل لوحدي عشان باريو لا يجي ويتعذب معاي، ولكن باريو يجي ويستمتع معاي. سامعين الصوت برا؟ ايش الصوت؟ What؟ باريو لك في شخص مجنون عم يصرخ برا البيت. في شخص مجنون عم يصرخ برا البيت والله. What the عم يصرخ، عم يعمل هاي الحركة. What the heck؟ شو هي؟ والله ارتعبت. هلا باريو، هلا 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 باريو. السلام عليكم. Hello hello. هلا اسمع باريو، بنيت البيت نفس التصميم القديم؟ لا تصميم احلى بكثير مستحيل. لك هذا جاي من flashlight، لايتات معه flashlight، رح يريدوني يمكن. والله عم بريدني، والله عم بريدني قسم بالله. لا بربك بربك بربك. لا fuck ما فيني ما فيني. Oh my عم بريدوني، الله يلعن وجهكم، الله يلعن وجهك، عم بريدوني قسم بالله. يلعن اخت المسخره لسه ما بلشت، عم بريدوني. وجه الخير اجيت انا عم يريدوني، عم بريدوني والله. استنى لاجي انا. Building دي شيء تدافع؟ ما معي شيء، ما معي شو بدي دافع؟ مع ال flashlight، مع كل شيء بدت. والله جلدوني باريو. كسروا كسروا الحد، كسروا الحد، كسروا الحد. انا survivor dot GG solo duo trio. فاتوا جوا البيت عم ينكشوا البيت، فاتوا جوا البيت. شو هالحظ الغبي؟ انت وين متخبي؟ انا متخبي جوا مكان ليك وصار تحت البيت هذا. Oh my God oh my God. ليك فاتوا فاتوا. What the heck man. يلا خرب ال loot، خربت الخطة والله. لسه ما استمتعت بالقصة لسه هلا. عادي هلا بنرجع بنظبطه البيت، عادي عادي. كسروا ال TC وراحوا. Yep راحوا راحوا يا زلمة. والله انقهرت باريو. كل شيء خير عليك عادي. نعم. ليك لسه مشغل flashlight برا البيت، شايفه انا. ليك مكسرين من تحت. يا الله اصبروا اصبروا والله اصبروا. الانتقام قاضي. يا جماعة الخير كنت أحسب أن الموضوع سيء وما راح يصير أسوأ، ولكن جاء الأسوأ. نحن اليوم خميس، وكل يوم من أول شهر بأول خميس يجي شركة راست بتحدث كل السيرفرات وبتبدأ من الصفر من جديد يعني. وهذه أكثر الأسباب اللي دائما تقولوا لي ممكن ليش ما تكمل بنفس ال server للأبد؟ لأن مو بيدك، شركة راست هي ترست ال server، رست السيرفرات الآن، و let's go بنرجع نخش نفس ال server ونسوي نفس الفكرة. والله نسويها يعني نسويها يا جماعة، ما راح نتركها أبدا. فتت let's go فتت. تمام هلا إذا واحد بيكون مكمبرنا برا بفوت deep على طول easy. طيب يعني عادي. اجوا اثنين والله، اجوا اثنين. لازم يكون من برا. عم يبنوا بيت. والله. اي والله، واحد اكل ضربه. هطلع جدا معك. وينه؟ لا لا فوت فوت، بعد لي بعد لي زين، بعد لي. فوت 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 مشان نحبسه. شو فوت مشان نحبسه؟ ما بيجي. زين ما بيجي. فوت. فات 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 فات. لا طلع. Nice trap, you idiot. لا خليه خليه. راح يفوتها. ما بيفوت. Oh nice loot, nice loot. Come in, come in. عم بفلش لنا شو اسمه؟ رح سكر رح سكر رح سكر. بعد لي بعد لي بربك، بعد لي بعد لي بعد لي بعد لي بسرعة، بعد لي. Nice trap. بعد لي بعد لي يا أخي، بعد لي باري، بعد لي. بعت لك يا أخي، بعد لي يا أخي، بعد لي. طيب تعال nice trap base. تعال اكل ضربه. نزل. Nice trap base، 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 nice trap nice loot man، nice loot man، nice loot man. Shut the fuck up. So bad so bad so bad. خليه يقتلني. قتلني. كيف كيف بفوت بربك؟ فات. لا انتبه الباب الاساسي الكبير. فات naked هذا، فات naked. معه crossbow. كب اغراضه برا يعني؟ ايه. انا برا استنى. نزلته. لا ايه والله ليك عمل kill على طول، عمل kill مو فايت. اوه ما اغراض والله. هذا هيك كان ولا كان لابس؟ لا هيك كان هيك. ليك يا الله what the heck. لا والله ما اغراض حلوة، ما في اغراض برا. اي اغراض برا؟ اغراض ما في. هون فايت هون ميت هون يا زلمة. ليك معين على راسي، معين على راسي. فتح برا، بربك سكر على الباب بس فوت سكر. فوق حشر؟ الحشر كذاب كفو بربك. دخل بال nail gun. خلوه man، خلوه man، خلوه man، خلوه man، خلوه man، what are you doing man؟ yo man، خلوه man، خلوه man، what's up. انحشر عم يفتح له صديقه. بربك برا، خلوه man، خلوه man. وين نحش عليه بربك. خذ يسوي، خذ يسوي. سمير، خلوه man، خلوه man. سمير please. Yes okay. هي واحدة اعطت واحدة، اعطت واحدة ثانية برا. عم بيقول what. طيب مو مشكلة. طيب. يت. اسمع شايف والله غلط، والله انا ال shotgun ترى كفو. يلا ضيع بس ما معي شيء. خليه يفوز. عيشني برا، عيشني. خلوه man، خلوه man. رهيب والله، رهيب كيف man. في برا، دير بالك. oh shit اغراضي معه. oh shit في raid. انجلدنا. جاي دورنا. بس يفوت قول لي. ها شوف برا، شوف. فات سكر. Hello man, hello man, how are you man, how are you man, how are you man. Easy. ليكو باري رسمي، خليني استلمه. باري رسمي عم يكسر الباب، بدي يفلش الباب، بيقدر يفلشه والله. باري رسمي بسرعة، خلوه man، رسمي بسرعة، بدي يفلش الباب. ما بقدر استنى. قلت له محمود بسرعة، لازم تقتله بسرعة، رفيقه برا. لا توترني، الباب رح ينزل. ضرب ضربة. عندي timer. ضربة ثانية. مو شايف. Easy بتقتله والله، easy شباب. بدي ليك طب فوق شو اسمه. ضرب واحد ثاني كمان. ما نزل عم يضربني بال cross هو كمان. Hey do you wanna help your friend؟ يمكن نزلته. لا ما نزل. انت رسمي وينك؟ انا بعد باب برا. لا ما في طلق في ال nail gun. مين ضرب الشات؟ طلع والله. شو طلع؟ ليش فتحت له الباب؟ ليش فتحت له الباب؟ اني حمار، انا حمار. ليش فتحت له الباب؟ ليش؟ قلت لي انت اطلع. شو اطلع؟ انت على اساس قلت لك رسمين. لاني فكرتك رح تفتح انت وسمعت صوت فتحت شيء انت. طيب بس شو؟ لا فكرت طلعت. يا اخي والله فكرت اطلع. يا اخي لو بتفكر ليش تفتح الباب؟ شو الفكرة من تفتيح الباب؟ شو بدك تعمل؟ انت naked. ما بعرف والله العظيم اني ما فهمت شو هالحركه والله. خلص انا بدي خيار تعال. لا بس ليش تفتح الباب يعني؟ انا ما فهمت ليش فتحت الباب والله ما ادري. فقلت لحالي فوت بس لك يا. شو كان اسمه طيب؟ شو كان اسمه؟ ما اعرف. Idiot easy idiot. جايب 10 طلقات طيبة. بتوقع هذا هو. Man easy, so easy man, you are easy man, you are easy idiot. Yes, 2v1. Go cry man. You stupid life. Who took your loot idiot. كان قاتل واحد قاعد عم بلوته لان هون بدي اشوف بس هو نفسه ولا لا. ليك بيته هون والله، بيته هون. مع loot الدنيا كلها هذا. ما بدري والله العظيم هذا هو. ما بدري. هذا قلت لك قاتلين بعض، انا طلقت على واحد والثاني كان عم بلوته وهرب على البيت. ملقلق مليون. صبته. ملقلق مليون محمود والله. تمام صبته ضربه انا. قتلني لي كمان، شلون؟ مو كان رايح بعيد؟ شلون نزل لتحت؟ يا قاتل يا مقتول، اطلع. قال والله نجلده، اطلع. واحد ثاني. يا تمام جيت وراك انا. والله اني جيت، والله اني جيت، والله اني جيت. تمام easy easy، هذا easy easy، عم بلوته قال. اكل ضربه. مات. ما عم يعمل هذا؟ ليش شو عم بلوت فيه؟ انا ما What the فهمت. fuck؟ افتحها بس. Easies, bro. I'm just trying to get a fresh start. Any chance you get me up? واحد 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 واحد، دير بالك، واحد دير بالك. تمام، خلص ابشر، هلا بنجيبه. عندي. رح لف له من ورا. تمام. ضربة. خلص مات. رح موت، رح موت، رح موت. لا تموت، لا عم بيدور عليه هذا، عم بيدور عليه. شو هذا؟ مين هذا؟ منين اجى هذا؟ ضربته ضربة هذا بس ما مات. نزل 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 knock، نزل knock هذا. هذاك اللي فوق كمان ضربته ضربة. Easy baby. هو ما loot والله. ما loot Easy كثير peasy. هذا. ما loot كثير. تمام. واللي فوق، اللي فوق ما كله ضربة وهرب. اخ. لا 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 اتركه والله. انت مشان نرجع معي غراض كثير انا صار محمود. مين هذا؟ والله جلدنا عالم ربنا. في واحد عم يضرب. مين؟ لك ضرب هون واحد. اعطيته headshot، ضربت headshot. مات؟ لا. من وين؟ ما قتلني قتلني. كفو تم عيشني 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 على السريع. بربك باري انتبه. روح البيت. اجا واحد ثاني ها. روح البيت، روح ارجع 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 ارجع. صرت ضربه، ارجع ارجع روح روح، هاي بس هي لا تبين. محمود ضربه بموت انا. روح على البيت، روح على البيت، روح على البيت. مش Easy easy easy. What the، كم واحد فوق؟ هاي منطقة فايتات ولا شو؟ قلت لك قلت لك واحلى. لا ما ولك انا قاشط مليون bow، مليون شغلة، ما كثير شغلات. كم bow معك؟ انا معي 4 bow و2 nail gun. معي 3 bow و2 crossbow و loot بحر. بدي crossbow، اعطيني crossbow. I raided this trap base. ها؟ لا في حدا قول بيضربني، أهم عم يلا. يضربني واحد، والله انه ضربني واحد بال bow. ضربته ضرب، ضربني ضربه، هربت. وينك انت باري؟ Help. وينك انت؟ تعال عندي، help، رح اموت رح اموت. ايوه جيتك. جايب لك. Oh my God. تعال طرفي، تعال طرفي، تعال. متت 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 GG متت. لا ولا تعال طرفي، تعال. لك شو تعال طرفي؟ اتركني طيب. يمينك وتعال. نزلته. مين هذا؟ واحد ثاني. اكل ضربه. هارب انا، هارب انا، هارب انا، هارب. ما I know, I am beginner. I am beginner بقول لك. اجي ليك ليك فوق، اجي ليك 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 ليك، طلع. شوف شو لابس، شوف شو لابس، نينجا، هذا هو. لا ما مات. شلون هيك ما مات؟ انت متت؟ لا لا. وين راح؟ قتلني قتلني. كفو تمسكني مسكني، تعال. اسطورتي يا اخي، اسطورتي كفو. Easy يا عمي، easy easy. والله دمي 41. لا والله دمي حلو. هات ال DP تبعك، شو معه loot؟ اوه طيبة طيبة. هاي قتلك؟ ضرب ضربة، اسمع اسمع، رح نزله. انت وينك باري؟ جايك. انا لسه باشتباك مع هذا، لسه فوق هو. تمام تمام، جيتك جيت. ضربة، نزل نزل نزل. واحد ثاني، واحد ثاني، واحد ثاني، خذ خذ سلاح، خذ سلاح باري، خذ سلاحه. متت متت. Oh my God، كذاب كفو، انا متت. في واحد السريع تعال عندي. في واحد دائما البيت ثاني، سيب ربك، بس اطلع بسلاح. طالع طالع والله بس ثانية. ما فيك ترجع؟ لا. في واحد داعم الباب باريو. ما بقدر ما بقدر. طلع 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 طلع. راح ياخذ السلاح، اخذ السلاح. اخذ بيتو. لا حرام والله كنت رح اصيبه. محمود في جثث خير الله كلهم ملوته ترى. ايه بعرف بعرف والله بعرف، رايح لو. تعال تعال على السريع على السريع، هي خذ لك شيء سلاح، شيء شو اسمه؟ بدلة النينجا خذ. Okay يا جماعة الخير، الان صرنا باليوم الثاني على التوالي وانا جالس اسمع اصوات مو طبيعية برا المكان. هنا عندنا اشخاص جدا كثيرين جالسين يلعبون الان بال server. الان يا جماعة الخير رح نكمل الفخ، وسوينا شغلة جديدة بالنسبة للفخ الان يا جماعة. بكل اختصار حطيت هنا صندوق مغري جدا، انت اول ما تناظر بهذا الصندوق رح تيجي على طول تلوته، بس رح تكتشف انه فاضي وتلف وجهك وراح تكتشف ان هذا الباب رح يتسكر على مخك مباشرة يعني. فرح نسوي هذا الامر الان. بسم الله يا جماعة الخير، هذا طبعا لازم نكون متكي هنا ونسوي كل هذه الامور. هو اذا نزل لهون مصيبة هي رح تكون، ما بقدر اصيده الا حتى افتح الباب واصيده. بس صح اذا نزل بياكلها. اي والله بياكلها، اي والله. Oh shit، تعال حط هذول هون، ما كنت منتبه والله. Easy بيندعس. خلص easy، تعال افتحوا الباب، انا ليش خايف؟ بدي اروح افحص المنطقة على السريع بس لحتى اشوف شو صاير بالمنطقة. السلام عليكم. طيب حلوين، هذا البيت جديد، هذا البيت جديد. بدي اشوف ال solo duo هذول. عم يضرب عم يضرب عم يضرب، واحد عم يضرب. ليكو برا، ليكو برا، والله ليكو برا. انت دير وشك هيك بال Alt، ارفع دير وشك على اليسار، خليك تتفرج عليه بس يفوت. انت عم تكسر، لا تكسر ال chest يعني. اجا اجا اجا، فات فات باري، فات باري، فات باري، فات. ليكو عليه باري، عليه ما اغرب والله، ما اغرب عليه باري، عليه والله انه عليه. احكي معه، احكي معه. Yo man, what's up man, what's up my friend, how are you doing man? Yo man, what's up? Brother. Yo, how are you doing man? I love it, dude. This is awesome. I just saw this on YouTube. What? Oh, I just saw it. عم لي شفته على اليوتيوب هالفخ، شفته على اليوتيوب. Oh shit man. This is dope. I love it. Oh thank you man. Man, I'm gonna open the door. I will let you go. Are you sure? Yeah. I will let you go. But don't kill me, okay? I mean, all I got is a water pipe and a bow, man. راح خليه ينزل ياكل ال shotgun trap، عرفت؟ اي اي اي. If you want, I'll jump down and show you. Like, I don't know. No, it's fine, it's fine, it's fine, it's fine. Don't kill, okay? I am gonna show what it looks from here if you want. Come see me. Like I will be down. Yeah, that's awesome. بيقول لي حلو حلو. قلت له تعال فرجيك كيف بيكون شكله من هون، بيقول لي yeah this thing is awesome. بعدين مات. يا لطيف يا لطيف والله، مسكين والله. Oh shit، هذه قمة الحقارة، هي اسمها قمة عيب شو ما عليك والله، عيب والله. ما عيب ما عيب تتنمر على العالم والله. راح اعطيه اغراضه باري اذا رجع والله. هرب على بيتك، هرب هرب. Fuck. عادي نزول تحت لقلك. السلام عليكم. سامع حدا بيلعب triple crossbow؟ ايه بس المريضين. Easy loot يا عمي، easy loot. هون فخي شغال لوحده، شغال، اي واحد يجي الان رح يموت على طول. Easy يا عمي، easy loot خفيف لطيف يا جماعة الخير، ما رح نرفض ابدا يعني. ليش في حدا جا؟ خلي هالباب مفتوح. ليش تسكر هالباب؟ خليه مفتوح، بنحط اغراضنا كلنا بالكامل انا هنا. Yo man، hey man. Yes sir. You want your stuff back? Sure. Okay, wait, I'm gonna bring your stuff back. Wait, okay. خلص حاجة محمود، حاجة. شو حاجة؟ طب نعطيه اغراض. حاجة محمود، حاجة. مسكين الزلمة، مسكين. حاجة محمود. Come come come. Yo come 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 come، انت انت. Take man, take your stuff. Okay, take your stuff. Okay, wait. I'm gonna give you. Don't go down. Okay, just wait. خلينا نرجع. بدي اعطيه يا اخي والله مسكين ولو. اذا بيذبحنا فيها طالع خارط راسه والله. Just wait, I'm gonna give you something else. مع واحدة crossbow. يا اخي والله انه مسكين مسكين. Take man inside this chest. خلاص قلعه. يلا صح. يلا طير. Thank you, sir. No problem. I'm gonna open the door. You can go. You can go. Love you. No problem, man. Have a good day. مسكين زي والله زعلان. هلا ارتاح ضميري، والله هلا ارتاح ضميري بشكل.